بلمور ءَ چہ رحیم ہمراز، تربت ءَ چہ نازش بلوچ و اوورسیز ءَ چہ حفیظہ بلوچ جنتی و بلوچ آباد ءَ چہ اقبال بلوچ و شیرین دشتی، دشت کڈان ءَ چہ گل محمد ساربان و دشت کنچتی ءَ چہ ماسٹر عزیز و تسلیمہ اسلم، بالیچہ ءَ چہ رفیق ارمان و مسکان نور، دشت ڈڈے ءَ چہ حمزہ مراد، بلنگور نا، بلنگور ءَ چہ انیلہ دشتی و دشت ءَ چہ رقیہ بخش و چکلی کلانچ ءَ چہ سہیم داد و بل اورماڑہ ءَ چہ انیسہ گل، کہ استیں بچو، سری کلگ ءَ چہ الطاف راز۔ الطاف راز ہم۔ آگاہ کوثر کریم ترا وش اتک کنگا اے، پنجگور ءَ عرفان ناز، مسکان نور۔ درہا ترا وش اتک۔ اے درو ترا زر دیگا نہ۔ پیسیانی حساب کتاب بہ بی۔ اے ترا وش اتک کنگا۔ تمام کائیں مارا دلبڈی دیں، ادا مزید نندگے و گپ و تران کنگے مارا دلبڈی دیں، درستانی منت وار۔ جی۔ وش اتک کنگا انت یقیناً ممتاز مجید ءَ و ولی دشتی ءَ ہم وش اتک کنگا۔ او اے سہی نا۔ اے سہی نا وش اتک کنگا۔ بچی سوت کو بجو تیگا۔ سوت کا نوں بجنے، نوں وت ناکو، بچہ ناکو۔ درستی مردم ترا گوش دارگا۔ یاد بی۔ جی۔ دی شیشگا نہ چاراں ما سنگت دیوانہ کدی، کسگا نہ چاراں ما وہدی لوگا در کایاں، کسگا نہ چاراں ما وہدی لوگا در کایاں، کسگا نہ چاراں ما۔ بیا کہ مرچی دیوانے داتا سنگت و یاراں، چنچو روچ باریں بی انگتا ناراں، چنچو روچ باریں بی انگتا ناراں، بی انگتا من ناراں، سنگت دیوانہ کدی شیشگا آیاں، کسگا نہ چاراں ما وہدی لوگا در کایاں، کسگا نہ چاراں۔ چو مونل ہی موسمارا نیمانا بے شرا ہی موسمارا نیمانا۔ مرچی موسمارا نیمانا سنگت دیوانہ کدی، سنگت دیوانہ کدی شیشگایاں، کسگایاں، کسگا نا۔ بس من چو کسگا کہ نچارے، اگا موٹر سائیکل پلگے بجا۔ جی، باز وش ات، باز ناکو جان۔ پلگے بجا، واجہ من گوشاں کہ سنگت دیوانہ، من سنگت کو سنگت۔ بچو، ہمیں سوت کو کم چلائیں بارے نیستی۔ اچھا، اے سوت، اے بایدیں بہ بیتیں۔ بلے خیر، اے دمانا کسے مارا نہ ملگا ہے، مارا باز وشی گو ماشاءاللہ۔ اڑے اچھی پسند کو تئی۔ جی، جی، جی۔ پیرانداد جی، علی، جی۔ زانے؟ پیرداد علی، پیرداد علی۔ ایشیا۔ انا تو ہر چیز اش پیرانداد، جاہاند، لقمان یا من تو آکوب۔ وت غلط لکھا نا۔ تو گوشے، پیرداد نہ، پیرانداد ہیں۔ مجیب نادل اش وش اتک کنے۔ ماشاءاللہ مجیب نادل یک انچیں، ماشاءاللہ یہ طرز، آئی گوشگے انداز مارا باز دوست بیت اور ما آئی واسطہ دعا کنیں کہ اللہ تبارک و تعالی آئی را سوبین بکنا، کامیاب بکنا، کامران بکنا اور یک شریں، شریں ازمکارے جوڑ بہ بات۔ نوں ما کائیں وتی جستانی نیمگا، ناکو اگہ تو اجازت دئے۔ من چو جستاں بوان۔ جی، جی۔ بنداتا اے جستا وانیں، بل نگور کپ کپارا چے، صبا دشتی ءَ جستے کتا کہ ناکو من دزگوہارے ہستیں کہ سرے سک بوٹ انت، سوجی بدے۔ من چو؟ بوٹ کشی بدے۔ چونا بوٹ و بازی۔ جی۔ بازیں۔ او۔ بلے مارے تو باید بوٹ مبی نا۔ باید مبی، بلے مچ گوشی۔ ورش کنا۔ بوٹ باز بی۔ اچھا، مچ گوشا۔ مچ گوشا۔ بوٹ کم بی گیشتر بی نا۔ نم بی بی سر۔ بلے ما ناکو۔ من چو تئی سرے کہ پوٹ 11 ٹالا۔ ادا بوٹ دنے۔ بلے۔ ہاں، بزینا کے۔ بزینا کے۔ تئی دزگوار سر کہ بوٹ۔ نہ تو بگو تئی سرے پوٹ زانا چنتا؟ منی سرے من چو 20، 14، 15۔ گڑا تئی سر بوٹ بوتا؟ منی سرا من چو کسانی بوٹ مان بیتا۔ کسانی گڑا مئے سرا بلے ما چو کتا۔ ہاں۔ مئے سرا بوٹ مان بیتا۔ منی پتا کراچی چہ شادو آورتا۔ بلے۔ بوٹان گرگ واسطہ۔ اچھا۔ شادو پٹتا۔ گڑا تو بوٹ کش بجتے نا؟ تئی دزگوار سر کہ بوٹ۔ تو میسک بجتے نا، میسک۔ ایشی ہم سوجی دئی نا۔ ٹھیک ہے۔ تئی دزگوار سر کہ بوٹ ہیں۔ جی۔ ایشی سرا ڈیزل بجنے۔ ڈیزل بجنا؟ او۔ اوہو، ڈیزل چیا؟ پچی ڈیزل جنے۔ ایشی سرا لتارتے۔ بلے۔ پدا ڈیزلانی تہا جی۔ سوچاکیں مرچ مان بہ بی۔ اچھا، بلے سر سوچی گوں۔ سر سوچی بوٹ میرا۔ اچھا، سر تک کہ نہ سوچی بوٹ نہ میرا۔ من چو اسپست والا سنگت پونا ہے۔ کجا اسپست والا؟ شما کم پروگرام چلائیں۔ ما فون کتگ مجیب نا، اسپست والا فون جست بکن کہ چے گوشے۔ مجیب جان، منا یک مئے گوہارے مارا دیوان توکا فون کتگ، ناکوار جست کتگ ات کہ منی گٹے سے گشتانا آپریشن بوتا۔ نوں سہیں گشتانا ما شتگوں کراچی آپریشن کتا، بلے منی گٹے درد نہ کپین، تو ناکو منا سوجی بدے۔ آ بزگ کہ استیں سیدھا ایں و سادہ ایں زالبول یا، گڑا ناکو بزان نہ کنے دا سوجے کہ اسپست لوٹو کہ کاہ بزور و اشی را چوپ و جتک کن، سے شپا بندے اور تئی کہ استیں گٹے درد رو۔ گڑا ایشی بزگا بزان سنجیدہ بوتا، ایشی ہمے ڈول کتا۔ گڑا ہردیں کہ ایشی اے ڈول کتا، گڑا پدا اے حقیقتا وش بوتا، گوشی مئے میتگے دگہ یک مردمے بوتا، زالے بوتا، آئی ہم علاج بوتا۔ گڑا ما آئی ءَ چہ رند منا گوشتی کہ لہتیں گفٹاں و لہتیں زراں و لہتیں ساز و سامان ہم ناکو ءِ واسطہ دیم دیں۔ الحمدللہ، ثم الحمدللہ، نہ ایوکا منی گٹ وش بوتا، بلکہ من بازار ءَ یک ڈاکٹرے جوڑ بوتگ، ناکو ءِ لک منت وار۔ ستک و باوری ءَ بچار۔ جی سر، ہنچو بلوچ ءَ گپے جناں کہ تو ستکا ہشکیں دارا بندے یا کہ سنگا گوں بہ بندے، تئی کار شر بی۔ جی۔ بلے بہتر سنگ و دار دگہ چیزی سرا ما وتی پروردگار عالم سرا ستک و بھروسہ بکنیں، گڑا ما زندگی ءَ وتی کامیاب بیں۔ بالکل، باز وشیں شور و صلاح۔ جی، جی۔ اسما گوشگئے، اسما بلوچ بلیدہ ءَ چی۔ بلے۔ گوشی مجیب نادلا وش اتک کنے۔ وش نام باتے۔ جی۔ او دیوان گوشی باز وشیں چو۔ ناکو تو ترا بچے تو موبائل پتہ دیما ایں و بلائیں ٹریں موبائل ایں و پر تو ادا دنیا سوال ہم نبشتہ کتگ، گڑا اے بزگ ظاہر سوال بوانو۔ سوال بوانی نا؟ بوانو۔ اچھا کہ وہد ہم نو پلتا، وہد پلتا، شپ پلتا، شپ نہ پلتا، بلکہ وہد دیما شتا۔ ہاں۔ نو موبائل چکا جی۔ کسی جستے کہ دیم اتکا۔ دیم لگ بنتے۔ موبائل بس سنتور ماڑا چہ ناکو جان، دیوان تہا ایک سوالے میں دیما ایریں۔ گوشیں کہ قدیر واحد ناکو بگوش کہ تو منا وتی چشمہ دو روچ واسطہ بدے گوں کہ منی چشمہ گاریں۔ یو۔ منا کندگ نہ۔ جاوید جان۔ پگ کر لگی جلے۔ جلیل آفسر والا۔ بلے، بلے۔ میں پروڈیوسر۔ ٹھیک ہے۔ اچھا، ایشی سوجے بدے۔ بچو جاوید جان، تو بنا دو روچ، سہ روچ پیسر بگوشتے۔ بلے، چونیا؟ من ترا چشمہ داتگا۔ بلے چو کہ زیم ما کتا وتی ہارے چم آپریشن۔ منی چشمہ۔ تئی چشمہ ہر کسا پٹ بی۔ ظاہر ہے، من چو دو ماہ تک من چشمہ من دات نہ کنا۔ انگیجی۔ انگیجی۔ ارا۔ یعنی گوہارے کو سر کریم دشتی۔ اگستان کہ سلامت بات ہے، ملامت مبات ہے۔ و ناکو گوں قدیرا، و قدیر ناکو بگوش کہ من نان وریں، پدا دمان ما شدیگ باں، گژنگ باں، من سوجی بدے کہ من چون بکنیں۔ من چو کوسر۔ جی۔ تو کہ نان ورے، تشی نان ورے دمان شدیگ باں۔ بلے۔ تو چوش بکن۔ تو یا موبائلی بیٹری۔ بلے۔ جی، جی۔ نان کہ ورے موبائل بیٹری وتی بڈا بند۔ اے چی گرگا انت کسگا؟ اے بچو موبائل اے۔ اے چی سرا کتا تو گری؟ شما کو؟ تو موبائل وتی بڈا بند۔ بلے۔ پدا ہمے وائر، دو وائر بجنی کرنٹاں جاگا۔ بلے۔ پہ دوئیں وائر وتی للک سرا بکن۔ تو چی؟ تو شد نامہ نہ زانے۔ تو چو، چو، تو مردمان کسے یا نقص بی، ساہ قبض بی۔ ہاؤ، زیادہ ساہ قبض بی، ساہ قیمتی ہے۔ یہ ساہ ہے۔ جی ہاں، کل نفس ذائقۃ الموت، بلے اللہ نگہدارا کسارا، بلے بہرحال موت دعائے نہ۔ تمپا چی میں بانکی سنگینیں گوہارے عالیہ بلوچ گوشیں کہ ناکو جان، زیتے دماغ کار نہ کت۔ زیتے دماغ کار نہ کت۔ قندیل پوش مارا گوشدار نہ۔ بشگا کہ ناکو جان زیتے دماغ کار نہ کت۔ او منی پیشی مرت۔ پیشی ءِ گوشاں چون بکناں؟ من چو تی پیشی مرتا، پیشی ءِ گوش ایرے۔ ہاں، تو سوج داتا نا، غلط سوج داتا۔ چلو من، تو زن چون بکناں، منا سنگتے ہستے، من چو عالیہ جا تمپا چی۔ بلے۔ منا سنگتے نام تے محمود یک گوش۔ محمود پٹ کرے۔ بس من بازار سمل ءِ، میں میلے اولی گوشداروں کہ سمل، باز وشیں نامے، نامے سمل۔ کہ سمل ءِ۔ اے دشت بنودی کوہبن بازار۔ کوہبن بازار۔ کچھ لوگ کوہ سر۔ ما زبنے ہو، ہم دے پیروت کے بارگیں رائے در کے۔ بارگیں رائے در کے، ماشاءاللہ۔ گندے نا؟ کون سیدھا یا؟ ما زانی نی بابا، دیم پا ما رو برکتیا۔ گوشی کہ ناکو من دزگوہارے ہستے۔ من جو اسپست والا پونا ہے۔ اسپست والا تو چی جست کا؟ تو بچو برے۔ ہاں۔ بس والا ٹیلیفون گرا ما۔ تو گرے گڑا آوارے کمر چی گوشی بزگ۔ چی گوشی بلے؟ جاؤ، بگرے۔ کٹی کو۔ نہ کٹی کنا، آزا کہ تو گرے من لائیو گپ نہ جنی۔ گڑا اے ستائی نہیں مارا اسپست والا۔ او اسپست والا تو ہر کس ہے گڑا منی نمبر منا پدا، پروگرام چی پد منا ٹیلیفون بھی جائے یا نہ پر ٹیلیفون۔ چیے؟ کو دزگواری۔ نہ چو، مشن ناکو منا ہستیں کہ اشی پاد چپل ہچ جاگہ نہ رسیت۔ نو اشی پاد نمبر رسگا نہ انت، تو سوجی بدے کہ اے شپادیں بزگ۔ من چو سمبل، چونا پیسرا منا فیکٹری بیتا، ہر کسی پاد نمبر کہ نرستا من چپل و بنائیتا۔ بلے۔ بل چونکہ منی فیکٹری بس سوتک۔ چی ہی بو؟ اللہ تی مال کو۔ اچھا۔ منی فیکٹری اے کئی لاپرواہی آ؟ اے لاپرواہی چونے گا؟ جملہ نے آ؟ رمضان دادے گا۔ رمضان داد تو داشتگ کارا؟ رمضان داؤد من داشتگ تا۔ ایش تو ایشان ما لاپیں۔ آؤ، ہر جگہ ورگی شنی سرگ۔ ورگی سرگی چہ گیس چولہ چالو کتا۔ پدا رمضان دگہ کارے سے شپا سروپوک شما عادت کتا۔ سروپ دراج گڈا۔ دراج پشکیں داؤد ہے۔ نہ، دراج پشک سروپ داتا نی عادت ہے۔ عادت میں شپا سروپ واب نہ کپا۔ ایشا سروپ زورتا فریج پور رہے۔ تو چی شی زورتگ انت کہ نہ پچ گپتگ؟ کجا فریج پر رہے؟ نہ، ہستیں ہاسٹل ہے ہمدا۔ ہمسایگانی پر رہا ہو۔ بلے ہمیشہ دانے دانے یہ پچ گی شپا وارتے۔ دلا گواتا دا۔ گوش دا سمل۔ جی، سمل سوچی بدے۔ سمل تو چوش بکا، تئی کہ ہمیں دزگوار پاد نمبر رسگا نہیں۔ اشی پاداں برے استائی کرے ٹپائینے۔ استائی کرے پاداں بے ٹپائینے۔ اشی زنا آسے نا؟ مردم داس ٹپائینی، تپر ٹپائینی، بلے۔ مزن کسان بنا۔ بلے۔ اشی پاداں ٹپائینے، بلے کستر کنتے۔ بلے کستر کو۔ استا بمبل کرے شبرے۔ استا بمبل کجا نندی؟ ڈبکا۔ اچھا، ڈبکا نندی۔ آ، وہ پاد اڈانی واسطہ ہیں۔ من چو من زان بڈ کن شبی۔ آ، شر بڈ کن۔ خیر۔ سمل ہمودا برے، ہمودا برے تے آؤ۔ جی، جی، چوش کہ نبی کو دار چمپل میں وبنائینا۔ دارے وبنائینے۔ دارے بلے پادے ورن بزگے۔ جند بارتے۔ دوائی چپلے چکے پادنتے۔ ہاں، نو ہاں، بس شپاد بوتا، نو بلکہ نا۔ بچو، منا یاد ہے۔ تقریباً تئی اندازہ چونت نمبر باں شپاد؟ ایشی پاد ای کہ چو نام سے ما وہ پاد نہیں تگا۔ بلے تئی اندازہ بجا بلے ای چو نام کی مرد ای تقریباً ایشی دزگوارم 40 گزی بی۔ 40 گزی بی۔ برزی بی۔ 40 گز چو گندا مستر ما۔ 2 فٹ با ایشی پاد۔ 2 فٹ۔ چلو ٹھیک ہے۔ بچو منا یک سیری ٹیکا گونا۔ سیری تر ٹھیک ہے۔ تو لاہور آؤ۔ ہاں، ہاں، ٹھیک ہے، لاہور آؤ۔ بانور سیریا۔ بانور۔ بانر سے۔ اچھا، بلے۔ شپاد رادا لوگا۔ تو وہ رسم ہے؟ رسم ہے منگونا۔ من تو چپل پادا نہیں، مگو بلوچستان جی۔ مردم رسم ہوتا۔ شی گوشگاں کہ ولی یار میں وشات گوشیں اور ولی یار گپ بے پرما۔ ولی گپ پرمائیں۔ کدی؟ دو سے روچ بعد۔ دو سے روچ۔ ولی وہ چونا گپ جنگ ہے۔ او، گپ گپ پہ پرما۔ ما حیران ہے۔ اچھا، پر دیمتر سوال ہم رائی کتگے۔ گوشی ناکو مرچا منی دل نگوشیت کہ فون سرا گوں دزگوہاراں گپ بکن گوں۔ و منا ہچ واک ہم نکن، دل نگوشیت کہ ہمساہگی لوگا برو۔ سوجے بدے من چون بکناں؟ دل گوشی وتی پوٹاں گوج و کدیرگاں گوج۔ شاپا گوں۔ شیطان خراب بو۔ شیطان سک خراب ہے۔ چون بیا؟ جو تئی دل کہ نگوشی ٹیلپون سرا گپا، گڑا ٹیلپون چیا گونی؟ پر میسج وکاں؟ میسج ات کہ ریڈیو چر چر ما۔ گڑا ہمشی میسج کا گپ نہ۔ ریڈیو گپ تمبل نہ کن۔ گپ تمبل نہ کن۔ ہمشی کاڑے مان کنیں گپ تمبل نہ من چو ترا کہ گپ تمبل نہ کن، تو تمبل گولی بور۔ اے کجا رسی؟ اے تمبل گولی، اے دشت کشتہ مردمیا۔ وتی باغا۔ جی۔ مرد نام بگرے نہ مگرے؟ بگرے، بگرے، پرواہ نہیں۔ مرد نام غلام محمد جلیبی۔ غلام محمد جلیبی چیا بزاں؟ ایشی چونیں نامے؟ ایشی کہ جلیبی وقت نہ باک۔ نہ بچا مرچا میں گوشداروں کسے ایشی نام شاید شگال او غنی ابدال، اے چونیں نام؟ غنی گنو۔ او شمع مسکین، شمع مسکین۔ ابراہیم بزگ۔ قدیر واحد۔ واہ، قدیر واحد شر نامے۔ کمال ہے یار۔ شو چوش کنے اے زمانگے مردم۔ برل ناکو من تئی گوما سک زہر بینوں۔ نی تو اے شاری۔ تحمل گولی بور۔ تحمل گولی بور۔ ہاں۔ جی۔ من اتگا اور موبائل سر ہر کس کہ سوال نہ داتگا، آہاں بھی آوار گیجیں۔ بلے ناکو ما یک وشیاں زیبدارے پر بندی۔ مرچی منی پسند ہے۔ حامد خالق مرچی ما مرچی یک سوال ہے، پر کنے۔ ہاں، جاوید تو چی ہوشے؟ مرچی یک گانا یستی سلیم امین نے، ایشیا پد حامد خالق۔ سلیم امین کجا میں؟ یکے ما کشتا ایرے۔ ہما بلوکا پالے جتا؟ بلوکا پالے۔ بس اسی گیگو گور ہاں، تبدیل ہستے ہیں۔ تاکہ ناکو کسے گیگو گور ہاں، بھی۔ ناکو سک ہوشیارے، ناکو تو نہ مننے۔ جی، بگوش۔ مچنی بجلی۔ ہما بتا کہ گشتگی گلی لال کے، گشتگی گلی لال کے، پونے دنیا دراہیں صحیح ہے۔ جی، وش اتکے۔ اے یک رندے پدا، بلے وہد پہ سک کمیں، چیلنج مارا مے واسطہ چیلنج ہی چیلنج، پرچہ کہ پیغام سک باز۔ بچو، کی دے گا یا؟ ناکو وتی ہما را دین مانگ بھی بیتے اور شما دلان جمت نہ کنے۔ اشرا سے ما وہ نہ سمجھے۔ ما مچو ور نہ سمجھے، ما وتی وڑا بنائیں تگا۔ جی، ما تو شے دیما۔ گڑا ایشی چپل پادا بندے گو۔ در نہیں تے میرے گارے مدو۔ گارے مدو۔ اللہ صدو۔ اے وڑی سوتے ہستے، صابر علی توارا، گارے مدو۔ ہستے دل بچو۔ گوں ترا نہ، دل گوں ترا منی، منا چی نہ بی، بس چیلنج مزن ہے۔ اور پیزارا کو گوشدار ہے، اسے کہ ناکو من چہ کراچی چہ کروسی آورتگ کہ جی بدے کہ منی کروس چون بکن کہ بانگ مچو تو مفتا اترا تکلیف کتا، اس کے کراچی کروسی آورتا۔ بلے۔ پہ بانگ دیگ واسطہ۔ بلے۔ تو چوش بکا، تو منا شری تنکائی بدے، من وقا تر وابا پاد کناں۔ تو کہ ہتر مال کنے کتی پہناتا۔ جی، میں چیانے اتکگے، بلے میں گلو گوشدارو کے نام نوشتہ نہیں تو، دیگہ میں گلو گوشدارو کے گوشن کہ قدیر تو کمکی ولی دشتیا گپ پرما، گوں ولی دشتی آواز باز باریں چون انت، ما شمئے منتوار۔ جی، ناکوا، جی، جی۔ ما سلسن ڈورماڑا چی جاوید جان الہی گوشگیں کہ قدیر ناکوا بگوش کہ تو وتی ہمراہ جمبر و ہورانی ودار کجا بندے؟ اے چونیں جستے؟ ما وہ نہ سمجھتا ہے۔ وتی ہرا جمبر و ہوران دورا کجا بندے؟ اے جمبری منچو بی، ما وتی ہرا کجا بندا؟ ہاں، ہاں۔ اور جمبر کے بی، ہاں۔ منی ہرا لوگ استے۔ تئی ہرا لوگ استے؟ او، تئی رنگ چو بی لوگ نہیں۔ کئی؟ نہ، کیا یاد کرے؟ نسیم دکاندار یاد کرے۔ نسیم دکاندار لک میں دکانداری بکن کہ گراک تی سامان دزی مکنا۔ اچھا، اور کہ وشکندی بگو۔ گوشکندی بگوش۔ جی، ہمیں دیگہ گلیں گوشدارو کہ گوشن کہ ناکو، منی بریانی لوہیگ چپیگ بوتگ۔ او، من نزاناں تو چے گوشگا ئے۔ جی، دردانہ بالگتری گوشگا ئے کہ وتی ہما شعر ء بند۔ دردانہ بالگتری تی لک منت وار، بلے منی دیوان نہ، ما شعر ء بند کت نہ کنیں، چہ تو چہ پہلی لوٹیں۔ او سلام گوشگا ئے کہ واجہ من عمر دوست و ناکو ہر بگو کہ گوشکندے بگوش۔ رحیم ہمراز ہم گوشگا ئے کہ ناکو ہر بگو گوشکندے بگو۔ مجیب نادلار ما وشت کنن دیوان توکا، او مارا باز وشی بوگا کہ باز وش گپ جنگا ئے۔ اور مجیب نادلار بگوش کہ یک شعرے بوان۔ مجیب فرمائشی اتکا۔ جی۔ وتی شعرے بوان۔ جی، وتی فی الحال من جی۔ ہچ یاد نہیں، گوشت۔ تئی جندے شعر من چو تو مکل مردم اشکر گایا۔ بزاں تو تر شعر یاد نہیں؟ کس ہی نہیں بچو۔ چون ہاں، یاد نہیں؟ تر یاد نہیں۔ مردم نے اشکر گایا۔ نہیں، ناکو بلی گپا ہے۔ جی، تو منی امروز جلوہ من ترا چون یل کناں، اے دو روچ زندگی ء بے ترا چون گل کناں۔ واہ، واہ۔ تو ہون ء پیم ء جان ء رگ رگا مان ء منی واہ۔ شل کناں۔ بس ہمینچو بس۔ باز وش، باز وش، باز وش۔ زبردست، ماشاءاللہ، تئی شاعری مارا دوست بوت۔ ناکو گوشی کہ اے چونیں پسے تو داتا، آپس کے نہ بوتا ذاتا۔ آؤ منچو۔ چونیں پسے؟ اے پس سنٹی۔ اسگی۔ ایشا بچا چی لکھتا نا؟ لکھتا کہ اسحاق احد، اسحاق احد من زاناں کے بوت؟ منچو پنجگورے گے۔ پنجگورے گے۔ صبا دشتی بلنگور کپ کپ۔ چہ ونتگاں، مجیب نادل ہما وشت کناں گوشگا۔ او چہ دشت تولگی ء چہ دوستین برکت۔ دوستین برکت، حافظ ساجد جتوئی چہ جتانی بازار مارا گوشدارگا۔ نثار میجر۔ نسیم دکاندار چہ رونک مارا گوشدارگا اور مارا گوشی مارا باز وشی بگن، دیوان شمئے وش انت و ڈولدار انت اور ناکو ء را بگوش گوشکندے بگوش۔ من چو کسمیں وشکندے گوشیں۔ بلے۔ ٹائم کم ہے۔ جی۔ یک جان بی۔ اے مرد نام بی رحمت اللہ۔ رحمت اللہ۔ یا اے مردا مست عبداللہ۔ اچھا، ٹھیک ہے۔ عبداللہ کہ گندی آتر مجنو مارا یاد کنگے۔ ہاں، بلے، بلے۔ او۔ عبد گندی شی رحمت اللہ۔ بلے۔ تو مسیتا نماز چہ نیائے؟ گڑا رحمت اللہ احمد عبداللہ سر سوج کا۔ بلے۔ گڑا یک رو گوشی شرے من کایاں۔ گڑا یک روچے بی رحمت اللہ رو مسیتا نمازا۔ صحیح ہے۔ نماز کہ بی، ملانی سلام ترینگا بی، گوشی السلام علیکم و رحمت اللہ۔ دارے پربندیش گڈیا شما گوشا 323377569 سرا، اے نمبر یاد بدارے، 0323 و 377 و 5695۔ ہمیشی سرا اتر مال کنے۔ اتر مال مکنے، دیم بدیے۔ وتی کہ ناکو ہم پہنچ سرپد بی، ما ہم پہنچ سرپد بی۔ وتی ناکو بات ہے۔